بسم اللہ الرحمن الرحیم۔ تختی نمبر 12، جسے فارسی میں 12 بھی کہتے ہیں، یہ تختی نمبر 12 تشدید کے بارے میں یعنی شد کے بارے میں۔ اب سوال یہ ہوتا ہے شد کسے کہتے ہیں؟ شد کہتے ہیں 3 دندانوں والی علامت کو، 3 دندانوں والی علامت کو شد کہتے ہیں، اور یہ شد جس حرف پر آ جائے اسے مشدد کہتے ہیں، اور وہ حرف ایک مرتبہ نہیں 2 مرتبہ پڑھا جاتا ہے، ایک پہلے والے حرف سے ملا کر اور دوسرا خود اس کو پڑھا جاتا ہے، اور اسے تھوڑا سا رک کر پڑھا جاتا ہے مضبوطی کے ساتھ۔ اب ہم اس سے شروع کرتے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ حمزہ باز شد زبر اب، با زبر با، اب با۔ حمزہ با شد زبر اب، با زیر بی، اب بی۔ حمزہ با شد زبر اب، با پیش بو، اب بو۔ حمزہ با شد زیر اب، با زبر با، اب با۔ حمزہ با شد زیر اب، با زیر بی، اب بی۔ حمزہ با شد زیر اب، با پیش بو، اب بو۔ حمزہ با شد پیش اب، با زبر با، اب با۔ حمزہ با شد پیش اب، با زیر بی، اب بی۔ حمزہ با شد پیش اب، با پیش بو، اب بو۔ حمزہ با شد زبر اب، با الف تو زبر بن، اب بن۔ حمزہ با شد زبر اب، با دو زیر بن، اب بن۔ حمزہ با شد زبر اب، با دو پیش بن، اب بن۔ حمزہ با شد زیر اب، با الف تو زبر بن، اب بن۔ حمزہ با شد زیر اب، با دو زیر بن، اب بن۔ حمزہ با شد زیر اب، با دو پیش بن، اب بن۔ حمزہ با شد پیش اب، با دو زبر بن، اب بن۔ حمزہ با شد پیش اب، با دو زیر بن، اب بن۔ حمزہ با شد پیش اب، با دو پیش بن، اب بن۔ حمزہ تا شد زبر ات، تا زبر تا، ات تا۔ حمزہ تا شد زبر ات، تا زیر تی، ات تی۔ حمزہ تا شد زبر ات، تا پیش تو، ات تو۔ حمزہ تا شد زیر ات، تا زبر تا، ات تا۔ حمزہ تا شد زیر ات، تا زیر تی، ات تی۔ حمزہ تا شد زیر ات، تا پیش تو، ات تو۔ حمزہ تا شد پیش ات، تا زبر تا، ات تا۔ حمزہ تا شد پیش ات، تا زیر تی، ات تی۔ حمزہ تا شد پیش ات، تا پیش تو، ات تو۔ حمزہ تا شد زبر ات، تا الف تو زبر تن، ات تن۔ حمزہ تا شد زبر ات، تا دو زیر تن، ات تن۔ حمزہ تا شد زبر ات، تا دو پیش تن، ات تن۔ حمزہ تا شد زیر ات، تا الف تو زبر تن، ات تن۔ حمزہ تا شد زیر ات، تا دو زیر تن، ات تن۔ حمزہ تا شد زیر ات، تا دو پیش تن، ات تن۔ حمزہ تا شد پیش ات، تا الف تو زبر تن، ات تن۔ حمزہ تا شد پیش ات، تا دو زیر تن، ات تن۔ حمزہ تا شد پیش ات، تا دو پیش تن، ات تن۔ حمزہ سا شد زبر اس، سا زبر سا، اس سا۔ حمزہ سا شد زبر اس، سا زیر سی، اس سی۔ حمزہ سا شد زبر اس، سا پیش سو، اس سو۔ حمزہ سا شد زیر اس، سا زبر سا، اس سا۔ حمزہ سا شد زیر اس، سا زیر سی، اس سی۔ حمزہ سا شد زیر اس،
سا پیش سو اس سو حمزہ سا شد پیش اس سا زبر سا اس سا حمزہ سا شد پیش اس سا زیر سی اس سی حمزہ سا شد پیش اس سا پیش سو اس سو حمزہ سا شد زبر اس سا الف تو زبر سن اس سن حمزہ سا شد زبر اس سا دو زیر سن اس سن حمزہ سا شد زبر اس سا تو پیش سن اس سن حمزہ سا شد زیر اس سا الف تو زبر سن اس سن حمزہ سا شد زیر اس سا دو زیر سن اس سن حمزہ سا شد زیر اس سا دو پیش سن اس سن حمزہ سا شد پیش اس سا الف تو زبر سن اس سن حمزہ سا شد پیش اس سا دو زیر سن اس سن حمزہ سا شد پیش اس سا تو پیش سن اس سن حمزہ جیم شد زبر اج جیم زبر جا اجا حمزہ جیم شد زبر اج جیم زیر جی اجی حمزہ جیم شد زبر اج جیم پیش جو اجو حمزہ جیم شد زیر اج جیم زبر جا اجا حمزہ جیم شد زیر اج جیم زیر جی اجی حمزہ جیم شد زیر اج جیم پیش جو اجو حمزہ جیم شد پیش اج جیم زبر جا اجا حمزہ جیم شد پیش اج جیم زیر جی اجی حمزہ جیم شد پیش اج جیم پیش جو اجو حمزہ جیم شد زبر اج جیم الف تو زبر جن اجن حمزہ جیم شد زبر اج جیم دو زیر جن اجن حمزہ جیم شد زبر اج جیم تو پیش جن اجن حمزہ جیم شد زیر اج جیم الف تو زبر جن اجن حمزہ جیم شد زیر اج جیم تو زیر جن اجن حمزہ جیم شد زیر اج جیم تو پیش جن اجن تو یہ تختی نمبر 12 تشدید کے بارے میں تھی۔ تو یہ چھوٹے چھوٹے جملے دیے، چھوٹے چھوٹے الفاظ دیے تاکہ سمجھ میں آ جائیں۔ اب یہ تختی نمبر 12 مکمل ہوئی۔